السلام عليكم. ماشي داود. سامسر بوصل بجري يجري. سامسر مخوي. الله داله تان ويقول دير غوشة كتير. دال شيء ده هذا وليوش ووق دال يعني بيحكيه. سون هاي تريحتنا ويقوم إستوريا. أكر çok çağıran dok mi andolş dedu ويقول دلر أتجن ليرن دو أقوى غوش كتر كاتش دي أدلبان قوزت ديت شعر بوخين مخكر بوخش قادين أكر شيلة أكر إذا أتزامن شايل مت شخص أت تا دين ديلا واتش إيش عيدلو ويقام بوخينا مخكر ديقن وين ويقوم تعزل دين ده دوتان دك تون ديلا تان ومسارة تيجا داخل غنشان أت الله دال جش دولتان دال ده البولش رزن ديلا دال إيمان صبرلر وي هور زمن شا دال مقلاويش ديش دوج لامز ديش دوج داعي يقلوش بوش هنشل قاوي اشتخير دويزة اشتخير ديش دويز إذا إحدا دات وإستوريا أقر إشارة أقر إشارة ويقومن إذن دل ده يتأحر خيلهم خيل دعت سويتن سلطة طبعا ليش ديني حدوش وين قاعد يشتغل تعذر وين قاعد يشتغل ظلمش مش أزغلوش دوش هور شرع قاعد أبوش ملي قاعد يشتغل حالك شول إذا خلش حدوش دو ثم تيش الهدو وين دق تيجي دوش خينا دوين دا وين تيدا وين بقي شارع دوش دقومش خزنوين حالغر طوان بالش خينا هتا إي والدوادر إذا الخيات بولشناها يحاول أن بيرشنا سونسيليرش خزندويزة وتويناخ أولر بيلا والدوادر هم تغلير هرخلق قيمة ديول يحاول أن بولش يحاول أن أتقاشرن يدعبي القشة دالي يشولو أن تبيتش يويناخ أولش ديك إز سونا خزندويز شونا خزندويز يحاول أن هم تغلير هردوق وين هردوق قيمة دبوش يتوهو قوتون إحد إديش دول ظلم وإنت إحد إزول ألسم يولشكله ويدارش ألسم دولشكله ويقومنا ويمحكنا يشبل يشم إز ألسم بولشكله إسات ده تعبين يعبات إن يعملك بو ويقام تعقل ويقر تعال جائل ويريش قوم ميخك دايخل دايت جيبه وإنت إحديش دول تعزرش عازبش إشصوتر دات إصوت ده إخيلي تكواتش دي يعودو عاز بوينت اتسدايتا يزولم خواي جيبو اوزبا دانا دال مقلا الله شيء قربانسا قصحتاج وصيت امينا كنا وش ودقوا وين غابين بولش بولتو جنا وقصحتاج دان ودنيا يقر اوغلون سيدي چولشدو رسي كيغل خواي جيبو اوزبا تارجا وين قاعدين دول ظلمن جاتيغا دو خوايز دو چولش إذا شو ميغلون دويس وتصبح طبعا ويزوليني إدعي درشو دل كان دوين داوخشر عرب والناخ بوتين تنقوانت عليال بالظلم بي إش حقلي تشبوخ كربوبوغ داتس إبوغ دو تان شولت نوخشر شينتا دي أنا شينتا لاتن بول لاتن يلين والخارتو ودنيا عليال شدوش نزمش إتوش دال بوخش أورها إن شاء الله دال مقلعة ويتان نيت قوشتك دو دال ويك دي بوشتك ويتا نيت قوشتك دو ويتا ديشتك تان وي نيت قوشتك تان دوش حولي حاجنا إزولم خواي اتستوكتوري ولا جيبي اوزبردو إتان چخت دالا تان إچخ ديردو قان إشسيدي تقوقبا إزولم من سيارجر جواب بيغندك إوجه ويقومن تعدويس وتعقل دعيتا ويش مخ داخله ويش تاع دينو الخارتو ليلوش الخارتو يقدع ولا كيش دوتيل والدنيا انتقلت شلتها وتناغي جواب بوغردو ناغي جواب بيان شلتها اختي بوغشان خوردو ويت إزوين تاع إزول مجد ميغردو يدات تانولا تغلا تانولا تغلاتن تحق ظلم هو وين تاع ظلم دينو تاع جوبلي اوزن واتوي تانكي جواب بيان دات إيوه جواب تصدق غربان دوش تحت يقلش برشة وزوين تاع يشلش قزل تاع صار كاريرا هنا بوليتيكا هنا شو داخل نستينا نص هم تاعها قيمش بيعنا وين تاع قزل ليش
أتصمعنا ويلاش إخ إزلين ولتك جيبي ويعني عاري أس إحت أوحشو ودو ولتر وإنت إزولم ده لا تديرشا يتديرشا أم هيك شو إن شاء الله دالمقلا ويدخل إشكيكي نابو ويدخل إشكيكي الخوايبو تارس علما دو بوصل علما دو تارس دنيا يقر علما دو تارس دنيا علما دو تارس أخو دنيا نعدوش تهم دوش قيتش بوش دا إشتغل يوم بيت دايش بيت نانو شبيت политика معقلو политики نيوخي مغو политики تدك تندات أما أشعو يشون أت политика حقبل أت политик شعب ليبيا تارجع شيقومن دول خيرداتشون أت كيجيشنير وpolitika قيتش خليا دنيا يقع دول حال دوش خليا دنيا يقع ليش دوت نزمن تأتوش ويدعبيش بالباغ ويبين خليا عاري طان وانت أحوات نجا سويت تنخل مجروي أما ويقيع سديت نير ويقيعش بالpolitics دينلو شوك حلو شوك لو ايش كيك ثاني وعوتش خلوك يتيس عخارت سيقولي هو انت عليك تندوش إذا اللي عليك تندوش ايضلو بوغوش خلو ام طانا ناش دنيا نشا بوزوت بچاقشكا سويتسكي بچاقشكا يوروبيا زابديا مصر متع حلقوش كيجير غايبو كيجير غايب دنيا نخيتش بو политика نخيتش بو مصر نخيتش بو ويديتشاني تاريخ أسويقوم ويرز شخلة تاريخ شيقوم انتيا نوخشي بود بوصل بقوم انتيا دولة دلور دو دال مغلا تاريخ ديدو ويتسونا تيشتو طان هروين ميلچو داتيتا وين ميلچو политика حق دل صلاة ويقوزا خيلر политикيو ويليلشتك политикيو ويدوغدر политикيو وينتي عدين دول تعذر إس политикيو صدوقوا إس политика и политика лелер цен дуйдати да политика лелуш болнах цен бела политика ценю ну علمسن مخ الدنيا علمسن مول حالات مفتي حالات علمسك حالات نجح سنة تو علما ثاني شاديشتو شرع ديشتو حكمش تو اجنيس تدعى الشرع بيحباتز اذا حكم ديشوچن بيحبوز ايش دو политика دغ политику лелуш болня إتسن باتا إذا خرج بلا استقبح بوي политик بيخ بات политик شموخ البيزا политик مولي لنا صلى الله عليه وسلم ويالش نشا ويبيغمر شا وين بيتن دو محمد بيغمر صلى الله عليه وسلم موسى بيغمر عيسى بيغمر تار دنيا تعليلي نيك تار ناهن يقع دايا نيك دال بوخشن تيتوش دال دش تيتوش ليلي نيك أدمش ليلي نيك политикيو и политика цена خلا и политик نيسا خلا أتصير أدم دوغر صار بيحبات إذا إبليس بيحبو إز دوشون تان دق تان ويش تاعي نيس شت إنشا политик ца دنيا يقع ليش تو شو ما تسوي إيش قيدا وين تهيت نكتان تهوتر داتشون ويلوش بالبالة تلا بيزر باتشون إدو ويتان ورد ديشتك إيلان تاع ويقايق ديز وي كودر دتان وي أوغرش أو وي أتسكيجي خوش ديش ديند كودر وي تان هرواش ليرين بولنيا وشت ليلوشل جاموي ماستغلي إدايقن هرنيا سيسس تبيش أقامنا نيزنيا دعيتر أشين سيبي ويقتان دوغو داتشون أس مغويد أو دوج أدمنا ناهنا على سيد دوج ديقنا أس الله دوا دال مغلا سيد خارتو ليلين شونا بقو نيسو تليلين شونا خارتو يتن شونا أس الله شيدوا دال مغلا سو انت إربالشون تانوي حايق شو غوتشو إذا إعي بيرتكي غلطة وين يقع خلة حق جامو إدعيالته تخيط مش دعبولته أس الله دال سانو من تدير زنتان وأربعش بولنيا هر بزغلر هر هقن مخادو هي قلقاتش دال يقع يلتعالج آياش سانو من تعنيس دين شاق دار لوي وإذا حق دال مقلعة ويتان يقشو الغوتش هر حاغ الغوتش خريشون شوغا قوزلا غوتش ويظلم خوي ويقومن تاع ظلم دين بولش ناخ تير باك بلاش داخل دوشوني ان شاء الله دال مولا وت الله دال تاعي بيت كيل دال برتع بالو زنديرا الله اكبر الله اكبر الله اكبر